نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ مدینے مکے دا کوئی نہیں رہیا، مدینے مکے دا کوئی نہیں رہیا، یقین پکے دا کوئی نہیں رہیا۔ مدینے مکے دا کوئی نہیں رہیا، یقین پکے دا کوئی نہیں رہیا۔ زوار 9 لکھ بلا کے کربل، یزید ٹکے دا کوئی نہیں رہیا۔ گھنݨ سیدہ دی دعا ویساں پیا، زوار ہوسی قسمت ولا ویساں پیا۔ گھنݨ سیدہ دی دعا ویساں پیا، زوار ہوسی قسمت ولا ویساں پیا۔ اگر میکوں جنت کتھوں نہ ملی تاں کوئی مسئلہ نہیں، کربلا ویساں پیا۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ الحمد للہ رب العالمین، والعاقبۃ للمتقین۔ صلوات۔ الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین۔ صلوات۔ زندان دے در تے رت رو کے کھڑا تے پیر سجاد، سیدہ تے مر ویڑ ڳئی ہے پردیس دے وچ، کرو آن میری امداد۔ میں چاوݨم یاس معصوماں دا، کرو ہتھ میݙے آزاد۔ باقر دا بابا دا ڈھیر سزا، نہ اف کرساں میں بھیݨ دے دفن دے بعد۔ بی بی آہدی ہے زنجیر